أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن قيل هذا إنما يكون في المتواتر فقط، فيرجع إلى القسم الأول. قلنا الكلام ذلك فيما علم أنه خبر الرسول بأن سمع من فيه أو تواتر عنه ذلك أو بغير ذلك إن أمكن. أما خبر الواحد فإنما لم يفد العلم لعروض الشبهة في كونه خبر الرسول. ئەمدى ئەگەر دېيىلسە، يۇقىرىقى گەپنىڭ ئۆزى گەپ شۇندۇرماستۇر بولىدۇ، مۇتەۋاتىردا پەقەت دېيىلسە، ئاندا ئاۋۋالدىكى قايتىدۇ بۇ پەيغەمبەردىن كەلگەن بۇ خەۋەرنىڭ ئۆزى قىسىم ئەۋۋالغىچۇ قايتىدۇ دەپ ئاشتا دېسە، بىز دەيمىز بىز. گەپ شۇدۇر، ئانداق بىر نەرسىدىكى بىلىندى شۇنىڭ جەزمەن ئۇ رەسۇلنىڭ خەبىرىچۇ دۇر دەپ بىلىنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېيىلگەن گەپ ئۇ. شۇنىڭ بىلەن ئاڭلاندى ئۇ رەسۇلنىڭ ئاغزىدىن ياكى ئۇ رەسۇلدىن شۇ نەرسە مۇتەۋاتىر بولدى ياكى شۇنىڭكى غەيرى بىلەن مانا مۇتەۋاتىر بولدى، ئەگەر ئۇ ئىمكانچۇ بولسا دېگەنچۇ گەپچۇ بولىدۇ بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا مانا بىر ئادەمگە ئىلىم ھاسىل بولىدىغان نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئۈچ خىل دېدۇق. بىرسى ھاۋايى خەمسە، يەنى ھاۋاسى خەمسە، بەش سەزگۈ ئەزا، يەنە بىرسى مۇتەۋاتىر خەبەر، يەنە بىرسى مۇتەۋاتىر بولغان خەبەر، يەنى خەبەر سادىق دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەقىل دېدۇق. ئەمدى خەبەر سادىقنىڭ ئۆزىنى يۇقىرىدا دېگەندەك ئىككى خىلغا ئايرىدۇق. بىرسى مۇتەۋاتىر خەبەر. مۇتەۋاتىر خەبەرنىڭ ئۆزى بولغان بولسا، جەزمەن دىنىي تەرەپتىن ئۇنىڭكى ئۆزى بىر ئادەمگە جەزمەن ئىلمىي زۆرۈرىي پايدىچۇ بېرىدۇ. يەنى ئۇنىڭ ئىشەنمىسەكچۇ قەتئىيچۇ بولمايدۇ. ئىككىنچىسى، پەيغەمبەرنىڭكى نېمىسى ئۇ؟ پەيغەمبەرنىڭكى بەرگەن خەۋىرى. بۇ خەۋەرنىڭ ئۆزىمۇ بۇ نېمە ئۇ؟ ئەمەلىيەتكە نېمە ئۇيغۇن، ئۇ راست. ئۇ نېمە؟ ھەقىقەت دېدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ خەبەر سادىق، راستچىل خەبەرنىڭكى ئىككىنچىسىچۇ بۇ. بۇ دەپ ئاندىكىن پەيغەمبەرنىڭكى ئېلىپ كەلگەن خەۋىرىنىڭ ئۆزى. بۇ پەيغەمبەر دېگەن كىم ئۇ؟ ئۇ ئادەم قانداق دەيمىز؟ ئۇنىڭكى مانا ئېلىپ كەلگەن ئىلمىنىڭ ئۆزى نېمە ئوخشايدۇ؟ دېسە، يۇقىرىقى مانا ئەمەلىيەتتە سابىت بولغان بىر ئىلىمغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇكى، ئۇ نېمە قىلىشتا؟ ئېتىقاد قىلىشتا، جەزم قىلىشتا. قانداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بىز ئەمەلىيەتتە ئۇنىڭكى شۇنداق ئىكەنلىكىگە جەزم قىلىپ ئاشتا دېگەن بولساق، مانا پەيغەمبەرنىڭكى ئېلىپ كەلگەن ئىلمىنىڭ ئۆزىمۇ ئاشۇنداق نېمە ئۇ؟ جەزمەن شۇ دەيدىغان بولدۇق. دېگەندىكىن ئۇنداق بولسا دەيدۇ، بۇنىڭ بىر سوئال كېلىدۇ. ئۇ سوئال قاۋۇ؟ ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى خەبەر مۇتەۋاتىردا بولىدىغۇ. پەيغەمبەرنىڭكى ئېلىپ كەلگەن خەۋەرنىڭ ھەممىسى ئەمەس، خەۋەرنىڭكى ئىچىدىكى مۇتەۋاتىر دەرىجىدە كەلگەن خەۋەرنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن پەيغەمبەرنىڭكى ئۇ خەۋىرىنىڭكى ئۆزىگە ئاندىن كېيىن ئىشىنىشىمىز ئۇ ئىلىمنى پايدا بېرىدۇ دېگەن گەپچۇ بولىدۇچۇ، بولىدۇ، بولىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇنداق بولغاندىكىن، بۇ پەيغەمبەرنىڭكى بەرگەن خەۋىرىنىڭكى ئۆزىنى، بۇنى ئالاھىدە خەبەر سادىقنىڭ ئىككىنچى قىسمى دېمەي، بىرىنچى قىسىمنىڭ دائىرىگە ئىچىگە كىرگەندە، مۇتەۋاتىرنىڭ ئىچىگە كىرگۈزۈۋالساق بولمامدۇ بۇنى؟ دەپ مۇشتاق دېسە، بىز ئۇنىڭغا جاۋاب بېرىپ دەيمىزكى، ئەل كالامۇ زالىك. يەنى بىزنىڭ دەۋاتقان گېپىمىز شۇدۇر. نېمىدە؟ يەنى شۇنى دەۋاتقان گېپىمىز ئانداق بىر نېمە بىلىندى، شۇنىڭ جەزمەن ئۇ پەيغەمبەرنىڭ خەۋىرى دەپ بىلىنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. ئاندىن كېيىن بۇ نېمە دېدۇق ئۇنى؟ ئۇ رەسمىي خەبەر سادىق دېدۇق. بىلىنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇتلەقا مۇنداق دېگەنلىك ئۈچۈن ئەمەس. يەنى قانداق بىلىنىدۇ؟ شۇنىڭ بىلەن بىلىنىدۇكى، مانا ئاڭلىنىدۇ ئۇ پەيغەمبەرنىڭ ئاغزىدىن. پەيغەمبەرنىڭ بىۋاسىتە ئاغزىدىن نېمە قىلىدۇ؟ ئاڭلىنىدۇ. ياكى ئۇ خەۋەرنىڭكى ئۆزى ئۇ پەيغەمبەردىن شۇ مۇتەۋاتىرچۇ بولىدۇ. يا ئۆز ئاغزىدىن ئاڭلىدۇق، ياكى ئۇ خەۋەرنىڭ ئۆزى پەيغەمبەر مۇتەۋاتىر جەھەتتە مۇشۇنداق كەلدى، كەلدى دېگەنلىكىمىز ئۈچۈن ياكى بولمايدۇ، شۇنىڭكى غەيرىدىن، ئۇ خەۋەرنىڭ ئۆزى پەيغەمبەردىن شۇنىڭكى يا ئاغزىدىن يا مۇتەۋاتىر شەكلىدىن غەيرى بولغان ياكى ۋاھىد، خەبەر ئاھاد يا دېگەنلىدەك، ئاشتاق ئەگەر ئىمكان بولسا، ئاشتاق كېلىپ قالغان بولسا، بىز ئۇ يەردە نېمە دېدۇق ئۇ؟ يەنى ئۇ پەيغەمبەرنىڭ خەبىرى، گەپكىنى خەبىرى سادىق دېگىنىمىز، ئاشۇ پەيغەمبەردىن كەلگەن، ئاشۇ كەلگەن ۋاقتىمىزدىكى ئاشۇنى دېدۇق. نېمە دېدۇق ئۇنى؟ بىز ئاشۇ يەرگە قاراتتۇق. ئەمما خەبىرى ۋاھىد كەلگەن ۋاقتىمىزدا شۇ، خەبىرى ۋاھىد كەلگەن ۋاقتىمىزدا گەپ شۇ بولسا پايدا بەرمەيدۇ. ئۇ خەبىرى ۋاھىد ئىلىمنى شۇ پايدا بەرمەيدۇ. نېمىشقا؟ گۇمان بولغان، پەيدا بولغانلىق جەھىتىدىن شۇ خەبىرى ۋاھىدنىڭكى بولماقلىقىدا خەبەر رەسۇل. ئەمدى شۇ خەبىرى ۋاھىدتىكى پەيغەمبەردىن كەلگەن خەۋەر دېگەننىڭ ئۆزىدە، بۇ خەبىرى ۋاھىدنىڭ ئۆزى نېمە ئۇ؟ شۈبھە، ئۇ ئىلىمنى شۇ پايدا بەرمەيدۇ. شۇ دەيمىز، دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئېلىپ كەلگەن خەۋەرنىڭ ئۆزى ئەنە مۇتەۋاتىر، مەشھۇر، شۇنىڭدەك يەنە خەبىرى مۇستەفىز، ئۇنىڭدىن كېيىن نېمە؟ خەبىرى ئاھاد. ئەمدى بۇ يەردە دەيدۇ، بۇ پەيغەمبەردىن كەلگەن خەۋەرنىڭ ئۆزى ئەگەر ئاش مۇتەۋاتىر جەھەتتە ئاشتاق ناھايىتى جىق ئادەم كەلسە مۇتەۋاتىرنىڭ ئىچىگە كىرىدۇ. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، ئۇ خەۋەرنىڭ ئۆزىچۇ بۇ بولمايدىغۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى مۇتەۋاتىرنىڭ ئىچىگە كىرگۈزۈۋاتساق بولمامدۇ دېسە، مادەم دەيدىكەن، بىزنىڭ بۇ يەردە دەۋاتقان گەپ، ئاش پەيغەمبەرنىڭكى ئاغزىدىن، ئاش خەبەردىن ئۆزى نېمە؟ پەيغەمبەرنىڭكى ئۆزى خەبەر كەلدى دېگەن ئۇقۇش مەسىلىسى. ئاي، ئۇقۇشنى مەيلى قانداق يولدا ئۇقۇڭ. مۇتەۋاتىر جەھەتتە ئۇقۇڭ، يا خەبەر ئاھادى جەھەتتە ئۇقۇڭ، يا باشقا بىر يول بىلەن ئۇنداق نېمە قىلىڭ، ئۇنى مانا مۇتەۋاتىر بوپتۇ، ئۇنى ئۇقۇڭ، يا ئاغزىدىنچۇ ئاڭلاپچۇ ئۇقۇڭ. ساھابىدەك، يا بىزدەك ئەمدى مۇتەۋاتىر شەكىلدە مۇنداقچۇ ئۇقۇپتۇق. ئۇققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى خەبىرىچۇ، پەيغەمبەرنىڭ خەبىرى دەيمىز. ئەمما خەبىرى ئاھادنىڭ ئۆزىنىچۇ ئۇنداق دېگىلى بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى خەبىرى ئاھاد دېگەن نېمە؟ خەبىرى ئاھاد دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بىر ئادەم ئاڭلىدى. ئاڭلىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ بىر ئادەمدىن يەنە بىر ئادەم يالغۇزچۇ ئاڭلىدى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئادەم مۇشۇنداق يالغۇز ئاڭلىدى. مانا مۇشۇنى دەيمىز، خەبىرى ئاھاد دەيمىز. ئۇنىڭدىن كېيىنكى، مەسىلەن، بىزنىڭ دەۋرىمىزدە مەشھۇر بولۇپ كەتتى، ھېساب ئەمەس. ئۇنىڭكى ئۆزى، مانا بۇ خەبەرنىڭكى ئۆزىنى ئىلىمنى پايدا بەردى دېگەنلىكتە گۇمانچۇ بار. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەم يالغۇز بولغاندىن كېيىن، يالغۇز بولۇش ئېتىبارى بىلەن جەزمەن ئۇ ئادەم ئۇنتۇلۇپ قالدىمۇ؟ ياكى بولمايدۇ، ياكى باشقا بىر نەرسە دەپ قويدىمۇ، ئۇنىچۇ ئۇقۇلمايدىغان گەپ. ئۇقۇلمىغاندىن كېيىن بۇ خەبەر ۋاھىدنىڭكى ئۆزى، مانا بۇ نېمىنى پايدا بەرمەيدۇ؟ ئىلىمنىچۇ خەبەر بەرمەي، پايدا بەرمەيدۇ دېگەن گەپ. بىز پەيغەمبەرنىڭ خەبىرى ئىلىمنى پايدا بېرىدۇ دېگەن گەپ. پەيغەمبەرنىڭ ئاغزىدىن رەسمىي ئاڭلىغان ياكى مۇتەۋاتىر جەھەتتە بىزگە يەتكەن بولسا، ئاندىن كېيىن بۇنىڭكى خەۋىرىنى خەۋەر بولۇپ، بىزگە ئىلمىي جەھەتتىن، يەنى ئىلمىي بولۇپ، راست ئىكەنلىكىنى بولىدۇ، خەۋەرچۇ بىر بىز مانا دېمەكچى. مانىچۇ دېمەكچى. بولمىسا پەيغەمبەردىن كەلگەن نەرسە نېمە ئۇ؟ ھەممىسى مۇتەۋاتىر بولسا، ئىلمىنى يەقىنىي خەۋەر بېرىدىغان گەپ، پايدا بېرىدىغان گەپ دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى خەبەر ۋاھىدنىڭ ئۆزى ئىلىمنى پايدا بەرمەيدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتىنىڭكى ئۆزىنى تۆۋەن كۆرۈش ئەمەس. يەنى ئەمەلىيەتتە ئۇيغۇن، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر ئادەم يالغۇز ئاغزىدىن ئاڭلىغان بولسا، ئۇ ئادەمگە نېمە ئۇ؟ ئىلىم. شۇنىڭدەك ئۇنداق ئاڭلىماي، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر قانچە ساھابە ئاڭلاپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قانچە ساھابە ئاڭلاپ، ئۇندىن كەلگەن بولسا، مانا بۇنىڭدىن كەلگەن نېمىسى رەسمىي ئىلمىي شەكىلدە ئاشۇ توغرا ئاشۇنداق دەپ قىلىش ئۇ نېمە ۋاجىپ. ئەمما ئۇنىڭكى مانا خەبەر ۋاھىد شەكلىدە كەلگەن بولسا، ئۇ ئۇنداق چۈشۈپ بەرمەيدۇ. نېمىشقا؟ گۇمان. گۇمان بولغاندىن، ئەمما گۇمان بولغان ئىلىم بەرمەيدۇ، ئەمما بىز ئۇ سۈننەت بولغان ئېتىبار بىلەن بىز ئۇنداق كەلگەن بولسىمۇ، بىز ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئەمەلچۇ قىلىمىز. ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئەمەل قىلىمىز. يەنە سوئال قىلىپ دېسە بىر ئادەم، دېيىلسە، قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاغزىدىن چىققان پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋىرى مۇتەۋاتىر بولسا، ئەمما سىز مۇتەۋاتىر بولسا بۇ دېدۇق. ياكى ئاڭلانغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن نېمە قىپتۇ؟ ئاڭلىنىپتۇ. ئۇ چاغدا مانا بۇنىڭ بىلەن ھاسىل بولغان ئىلىم ئۆزى زۆرۈرىي بولىدۇ. ئۇ توغرا. قانداقكى ئۇ قالغان مۇتەۋاتىر ۋە ھېسسىياتنىڭكى نېمىسى ئوخشاش، قالغانلىرىنىڭ ھۆكمىچۇ ئوخشاش. مانا بۇنىمۇ شۇنداقچۇ بولدى، بۇمۇ شۇ. ئەمەس، ئىستىدلالى بولمايدۇ. سىز نېمە دېدىڭىز؟ خەۋەر، پەيغەمبەرنىڭ خەۋىرىنىڭ ئۆزى خەۋەر ئىستىدلالى، دەلىلنى كەلتۈرۈش ئارقىلىق ئىسپاتلانغان خەۋەر دېدىڭىز. ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاغزىدىن ئۇ مۇشۇنداق مۇتەۋاتىر شەكىلدە يەتكەن خەۋەرنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇ پەيغەمبەر مۇشۇ دەپتىكەن، دېمەسكەن، بۇ پەيغەمبەر قانداق ئادەمكەن دەپ دەلىلگە ئېھتىياج بار دېدىڭىز. ئوشۇ دەلىلگە ئېھتىياج بولمايدۇ ئەمەسمۇ؟ نېمىشقا ئۇ گەپنى دەيسىز دېسە، دەيمىز. بۇ ئىلىم زۆرۈرىنى، زادى ئۇ دەلىل ئەمەس، جەزمەن كۆزىمىز كۆرگەن نەرسە ئىشەنگەندەك، ئاشۇنداق ئىشىنىشىمىز لازىم دېسە، بىز دەيمىز. ئىلمى زۆرۈرى دېگەن مۇتەۋاتىردا ئۇ نېمىدۇر؟ مۇتەۋاتىردىكى ئىلمى زۆرۈرى ئۇ، شۇ خەۋەرنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەۋىرى دېگەنلىكىنى نېمە قىلىش؟ ئۇنى بىلىش. نېمە ئۇ خەۋەر؟ چۈنكى ما مەنا، ئۇ مەناكى مۇتەۋاتىردۇ خەۋەر، ئۇنىڭ بىلەن، يەنى بولغان، مۇتەۋاتىر بولغان خەۋەردۇر. چۈنكى ما مەنا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىكى مۇتەۋاتىر بولغان خەۋەرنىڭ ئۆزىدىن ئاشتاق بولدى دەيدىغان بۇ مەنانىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن خەۋەر نېمە بولدى؟ مۇتەۋاتىر بولدى دېگەن گەپ. مۇتەۋاتىر بولغان بولدى، بولدى، ئۇ ئىلىمچۇ بولدى. ئەمدى پەيغەمبەر ۋە ئاڭلانغۇچىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاغزىدىن، پى دېگەن نېمە؟ ئاغزى. ئاغزىدىن ئاڭلانغانكى مەسىلىگە كەلسەك، ئۇ ئاڭلانغان خەۋەرنىڭ ئۆزى ئەلپازنى تېپىش. قانداق؟ ئادەم ئاغزى شۇنداق ئاڭلايدۇ، ساھابىنىڭ ئۆزى، گەپنىڭ ئۆزى بىۋاسىتە تەلەپپۇز بىلەن ئۇنى شۇ ئوقۇيدۇ. ۋە ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزى بولۇشىچۇ ئۇنى تېپىش. ھە، پەيغەمبەر ئاغزى چىققان بولغاندىن كېيىن نېمە دەپ بىلىدۇ ئۇ ئادەم؟ ھە، پەيغەمبەر سۆزى ئىكەن دەيدۇ. شۇچۇ دەيدۇ. ئەمدى دەلىل ئىستىدلالى دېگەن، ئۇ بىر ئىلىمدۇر، ئۇ بىر بىلىشتۇر، ئۇنىڭكى مەزمۇنىنى ۋە ئۇنىڭكى مەدلۇلىنى بىلىشتۇر. يەنى ئىلمىي ئىستىدلالى دېگەن گەپ دەلىلنى كەلتۈرۈش ئارقىلىق ئۇنىڭكى مەزمۇنى توغرىمۇ ياكى نېمىمۇ، توغرا ئەمەسمۇ دېگەنلىكچۇ بولىدۇ. بۇنى دەي ئىستىدلال دەيمىز. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى «ئەل بەييىنەتۇ ئەلەل مۇددەئى ۋەل يەمىنۇ ئەلا مەن ئەنكەر» دېگەن بىر سۆزى بار. نېمە ئۇ؟ ھۆججەت داۋا قىلغان ئادەمگىچۇ بولۇشى كېرەك. ھۆججەت. يەنى بىر ئادەم داۋا چىقىپ قالغان بولسا، كىم مېنىڭكى دەپ داۋا قىلغان بولسا، ئۇ ئادەم ھۆججەت پاكىتچۇ ئەكېلىشىچۇ كېرەك. ئەمدى ئۇ ئادەمنىڭكى ئىككى ئادەم بولغاندىن كېيىن يەنە بىرسى نېمە قىپتۇ؟ ئىنكار قىپتۇ. ياق، ئۇ مېنىڭكى، ئۇنىڭ ئەمەس دېگەن بولسا، بۇنىڭغا قارىتا نېمە لازىم ئۇ چاغدا؟ بەييىنە مۇددەئىغا لازىم بولىدۇ. يەنى نېمىگە؟ مۇددەئا ئەلەيھ. يەنى ئۇ چاغدا داۋاكەر ئا بولدى. ئۇنىڭغا جاۋابكار بولغان ئا كىشىنىڭ ئۆزىگە نېمە كېرەك ئۇ چاغدا؟ مانا ھۆججەتچۇ كېرەك. مانا نېمە؟ ما يەردە نېمە دەپتىمەن؟ مۇددەئىغا مانا ھۆججەت كېرەك. يەمىن بولسا ئىنكار ئادەم، ئىنكار قىلغان ئادەم بولىدۇ. يەنى ئادەم مېنىڭكى دەپ ئۇ ھۆججەت ئەكېلىپتۇ. مېنىڭ دېيىش ئۈچۈن ھۆججەت ئەكېلىش كېرەك، ئاندىن ئۇ ئادەمنىڭ بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم ھۆججەت ئەكېلەلمەي، ما ئادەم نېمە قىپتۇ، ئۇنىڭغا ئىنكار قىپتۇ. ئىنكار قىلغان بولسا، ئۇ چاغدا ياق، ئۇنىڭكى ئەمەس، مېنىڭكى دېگەن بولسا، ما ئادەمنىڭ ئۆزىگە نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا قەسەم قىلغۇزىمىز. قەسەم قىلغۇزۇش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ كىشىنىڭكى مېلىنى، ئۇ مالنىڭ ئۆزىنى ما ئادەمگە قىلىپ بېرىمىز دېگەن گەپ بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ سۆزى، مۇشۇ سۆزنىڭ ئۆزىگە كەلسەك، بىلىندى بۇ سۆزنى مۇتەۋاتىر بىلەن شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى ئىكەن، خەۋىرى ئىكەن دەپ نېمە قىلىندى، ئۇنى بىلىندى. بۇ نېمە؟ زۆرۈرىي. نېمە بۇ خەۋەر دېگەن؟ بۇ نېمە؟ مۇتەۋاتىر خەۋەر بۇ. بۇنى بىلىشىمىز زۆرۈر. ئاندىن كېيىن بىلىندى شۇنى جەزمەن بۇ ۋاجىپ بولىدىكەن شۇكى بولغاي، ھۆججەت داۋا قىلغۇچىغا، ئۇ نېمە؟ داۋا قىلغۇچىغا ھۆججەت بولمىسا بولمايدىكەن دېگەندۇق. ئۇنداق بولغان ھۆججەتنى بولۇش ئۈچۈن بىز نەدىن تاپتۇق دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بۇ سۆز بىلەن تاپتۇق دەيمىز. ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ ئىستىدلالىي بولىدۇ. شۇڭا بىز بۇ يەردە نېمە دېدۇق ئۇنى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئەكەلگەن شۇ دېگەن سۆزنىڭ ئۆزىنى، خەۋىرىنىڭ ئۆزىنى ئىستىدلالىي دېگىنىمىز شۇ، ئىستىدلال ئۇ يەردە قاراتتۇق دەيدۇ. ئەمدى يەنە بىر سوئال. ئەگەر دېيىلسە، خەبىرى سادىق، بىز ئايا خەبىرى سادىق ئىككى دېدۇق. بىرسى مۇتەۋاتىر، تاۋاتۇر، يەنە بىرسى پەيغەمبەرنىڭكى سۆزى دېدۇق. ئەمدى خەبىرى سادىقكى ئىلىمنى پايدا بېرىدىغان خەبىرى سادىق، ئۇ مۇنھەسىر بولمايدۇ ئىككى تۈردە. سىز ئىككى قىسىم قوشۇپ قويدىڭىز بۇنىڭغا. ئۇ ئىككى مۇنھەسىر بار. قانداق دېسە، بەزى ۋاقىتتا بولىدۇ بۇ خەبىرى سادىق، مانا ئاللانىڭ خەبىرى بولىدۇ، ياكى بىر پەرىشتەنىڭ خەبىرى بولىدۇ، ياكى ئەھلى ئىجمانىڭ خەبىرى بولىدۇ. مانا مۇشۇ بولىدۇ، بىر قانچە بۆلۈندى ئەنە. ياكى بىر خەۋەر بولىدۇكى، يېقىن قىلغۇچىدا ئانداق بىر نەرسىكى، يالغانچىلىقنى كۆتۈرۈۋاتىدىغان، ئاشۇ نەرسىدە مۇتتەسىپ بولغان، يېقىنلاشقان بىر خەۋەر بولىدۇ. مۇنداقچۇ بولىدۇ. مەسىلەن، نېمە ئوخشىغان؟ مەسىلەن، خەۋەر بەرگەن ئوخشىغان، زەيدىن ئاخۇننىڭكى كېلىپتۇ دەپ، مانا ئۇ زەيدنىڭكى قوۋمى شۇ زەيدنىڭكى ھويلىسىغا يۈگۈرگەن ۋاقتىدا. زەيدنىڭ قوۋمىنىڭكى ئۆزى، ئاغىنىلىرى ئۆزى ئاشۇ زەيدنىڭكى ئۆيىگە، ۋاي، ھەجدىن كېپتۇ دەپ يۈگۈرۈپ ماڭغان ۋاقتىدا، بىز قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىر شۇنداقلا قاراپ بىز ئۇ يەردە بىلىمىزكى، ھە، زەيدىن ئاخۇنچۇ كېپتۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. مانا مۇشۇمۇ نېمە؟ بۇمۇ خەبىرى سادىق. سىز ئۇنى ئاپىرىپ ئىككى بولىدۇ دەپ قويۇپسىز. ئۇ چاغدا ما نەرسىنى نېمە دەيسىز؟ ئۇنىڭ ئىچىدە بۇ خەبىرى سادىققە مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق جىق نەرسە بولىدۇ ئەنە. ئۈچ، تۆت نەرسە. ئۇ چاغدا ئۈچ، تۆت نەرسە بولىدىكەن، ئاللانىڭ خەبىرى بولىدۇ. پېرىشتە، بىر پادىشاھنىڭ خەبىرى. ۋاي پادىشاھ ئانداق دېسە ھەممىمىز ئىشىنىمىز. ئۇنىڭدىن كېيىن ئەھلى ئىجما. پۈتكۈل بىر خەلق ياكى بىر ئەھلى ئىلمى بىر يەرگە كەلگەن بولسا، پۈتۈن ئۆلىمالار مانداق دەپتۇ دېسە، ھە، بۇنى قىلمىساق بولمايدىكەن بىر خەۋەر بولىدۇ. بۇ تۆت. ياكى ئاشۇنداق يالغانچىلىقنىڭ ئۆزى يوقاپ كېتىشىنى، بولۇشىنى ئېھتىمال يوق قىلىدىغان بىر خەۋەر بار. بۇ قانچە بولدى ئۇ؟ مانا تۆتچۇ بولدى ئەمدى. مۇشۇ تۆت خەۋەرنىڭ ئۆزى، بۇ خەبىرى سادىق ئىككى تۈر بولىدۇ دەپسىز، تۆت نەگە ئاپىرىسىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ نېمىشقا ئۇ ئالتە دېمەيسىز بۇنى؟ نېمىشقا تۆت دەيسىز؟ دەيدۇ. دېسە دەيمىز بىز. ئەل مۇراد، بىز دەيمىز. بىزنىڭكى مەقسىتىمىز، يەنى مۇشۇ نېمە، تەۋھىد ئالىملىرى، ئىلمى كالامنىڭكى ئالىملىرى بولغان كىشىلەرنىڭكى مەن مەقسىتى، مەن خەبەر ئىككى قىسىم بولىدۇ. مەن خەبىرى سادىق دېگىنىمىزدىكى ئا خەۋەردىن بولغان مۇراد بولىدۇ، ئۇ نېمە بولىدۇ؟ مەن ئىلىمنىڭكى ئۇ خەبەر ئىلىمگە سەۋەب بولىدۇ. بىز ئىلىمگە سەۋەب بولدى دەۋاتىمىز. نېمىگە؟ ئومۇم خەلققە. شۇ خەۋەرنىڭكى خەۋەر بولۇشى ئېتىبارى بىلەن. يەنى بېرەمدۇ، بەرمەمدۇ، ئۇ دېگەنلىكتە ئۇنىڭدىن قەتئىي نەزەر. بۇنى شۇ دېمەكچى. ئۇنداق بولغاندىكىن، ئاللا بىلەن ئاللانىڭ خەبىرى ياكى بىر پېرىشتەنىڭكى خەبىرى كەلسەك، ئۇ پايدا بېرىدۇ، مانا ئىلىمنى پايدا بېرىدۇ، توغرا. نېمىشقا؟ نىسبەت بەرمەك بىلەن ئومۇم خەلققە. قاچانكى يەتسە ئۇلارغا پەيغەمبەر تەرىپىدىن يەتسە، ئاندىكى ئومۇم خەلققە ئىلىم ھاسىل بولىدۇ. بۇنى دەي، بۇ. ئۇنداق بولسا ئۇنىڭ ھۆكمى رەسۇلنىڭ خەبىرىنىڭ ھۆكمى كىرىپ كېتىدۇ. ئەمدى ئەھلى ئىجمانىڭكى خەبىرىگە كەلسەك، ئۇ نېمە؟ مۇتەۋاتىرنىڭ ھۆكمى كىرىپ كېتىدۇ. بۇ مۇتەۋاتىر. چۈنكى ئىجما قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ شۇ مەيداننىڭ ئۆزىدە بىر قانچە ئادەمنى توپلىشىپ بىر يەرگە كەلدى دېگەن گەپ. ئۇنى ئاندىكى توپلىشىپ بىر قانچە ئادەم بۇنى دەيدىغان گەپ. ئۇ ئۇنى شۇنداق جىق ئادەم دېگەن بۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇتەۋاتىرنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. ھېلى گاھا جاۋاب بېرىلىدۇ. ئاشۇ دېگەن، ئاشۇ، ئىككى قىپسىز، تۆت، ئالتە قىلماپسىز دېگەن گەپنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەنكى جەزمەن پايدا بەرمەيدۇ بۇ خەۋەرنىڭ ئۆزى. مانا ئۇ نېمىنى؟ بىمۇجەررەدى. مانا ئۇ خەۋەرنىڭ ئۆزى ئىلىمنى پايدا بەرمەيدۇ، ئۆزى مۇجەررەت بولغان ھالەتتە. يەنى ئۆزى ئاشۇنىڭ شۇنداق قارىساق، نېمە بەرمەيدۇ ئۇ؟ ئىلىمنى شۇ پايدا بەرمەيدۇ. بەلكى نېمە قارا؟ بەلكى خەۋەر پايدا بېرىدۇ. مانا نەزەر قىلىش بىلەن، مانا ئىجمانىڭكى ھۆججەت بولىدۇ دېگەنلىكنى ئۇقتۇرىدىغان دەلىلغا. مانا ئىجما دېگەن گەپ، ئىجمانىڭ ئۆزى قارىسا خەۋەرنى ئۇ بەرمەيدۇ. تۆت-بەش ئادەم، ئۇ ئادەم ئۇ مانا قارىسا بوپتۇ دەيمىز. ئەمما ئۇنىڭكى خەۋەر بېرىشنىڭكى، ئۇ پايدا بېرىشنىڭ ئۆزى، ئىلىمنىڭكى ئۆزىنى، ئىجمانىڭ ئۆزىنىڭكى نېمىگە ئىجما قىلدى؟ نېمىنى ئاساس قىلىپ تۇرۇپ؟ قۇرئاننىمۇ ياكى ھەدىسنىمۇ ياكى ئۇنىڭكى يا بۇنىڭمۇ دېگەن گەپ. دېگەندىكىن بىز شۇنى قىلىمىز، ئۇ چاغدا ئۇنى كۆزدە تۇتىمىز. دېگەندىكىن، ئۇنداق بولسا دەيمىز، شۇنىڭغا ئوخشاشتۇر، رەسۇلنىڭكى نېمىسى، خەبىرى مۇشۇنىڭغا ئوخشاش. دەيمىز، مانا شۇ جەھەتتىن قىلىندى، رەسۇلنىڭكى خەبىرىنى نېمە قىلىندى ئۇ؟ مانا ئىستىدلالى قىلىندى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇنىڭكى ھەدىسنىڭكى بۇ خەۋەر بېرىشنىڭ ئۆزىدە، ئىلىم پايدا بېرىشنىڭ ئۆزىدە، خەۋەرنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بېرىپتۇمۇ، قانداق بېرىپتۇ، قانداق سەھىيمىكەن، نېمىكەن بولىدۇ. بۇنى قارايمىز دەيدۇ. ئاندىكى بۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن نېمە بولىدۇ ئۇ؟ خەبەرنىڭكى، خەبەر رەسۇلنىڭ قاتارىغا كىرىپ كېتىدۇ، دەيدۇ. وأما ئۈچىنچىسى شۇ ئەقىل شۇ دەيدۇ. يەنى ئەقىل دېگەن نېمە؟ ئەقىل دېگەن بىر نەپس ئۈچۈن، ئىنساننىڭكى نەپسى ئۈچۈن بولغان بىر قۇۋۋەت بولۇپ، شۇ قۇۋۋەت بىلەن، مانا ئۇ قۇۋۋەت بىلەن نېمە قىلىدۇ ئۇ؟ تەييارلايدۇ. مانا تەستەئىددۇ، تەييارلايدۇ بۇ قۇۋۋەت، مانا ئىلىم ۋە ئىدراك ئۈچۈن نېمە قىلىدىغان؟ تەييارلايدىغان، تەييارلىغان نېمە ئۇ؟ بىر قۇۋۋەت. يەنى ئەقىل دېگەن ئىنساننىڭكى ۋۇجۇدى بولغان، نەپسى بولغان بىر قۇۋۋەت بولۇپ، بۇ قۇۋۋەتنىڭ ئۆزىنى تاشقىرىدىن بىر نەرسە بىلىدىغان ۋە ئىدراك قىلىدىغاننىڭكى نېمىسى تەييارلاپ قويغان، ئاللا تائالا تەييارلاپ قويغان مۇشۇ قۇۋۋەت. بىر نەرسە بىلمەكچىسىڭىز ياكى تاپماقچى بولسىڭىز، پەستەزگە ئەزا ئارقىلىق بۇ نەرسە ئۆزى ۋۇجۇدىڭىزدا بار، قاچىغا ئوخشايدىغان ئەقىل دەپ بىر نەرسە بار. ئۇ نەرسە مۇشۇ يەرگە كېلىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. مۇشۇنداق گەپ بولىدۇ. مانا بىزنىڭكى بۇ ئەقىلنى ئۆزىنى مۇشۇنداق تەپسىل تەرىپ قىلىشىمىز، بۇ ئۇلارنىڭكى سىپەتۇن غەرىزەتۇن يەتبەئۇھەل ئىلمۇ بىززارۇرەتى ئىندە سالامەتىل ئالاتى دېگەن گەپنىڭ مەنىسى مۇشۇ دەيدۇ. بىز بۇ يەردە نېمە دېدۇق بۇنى؟ بۇ ناھايىتى قىسقارتىپ، ھۇۋە قۇۋۋەتۇن لىننەپسى بىھا تەستەئىددۇ لىل ئۇلۇمى ۋەل ئىدراكات دېدۇق. ئەمما باشقىلار نېمە دەپتۇ؟ ئەقىل دېسە نېمە دەپتۇ؟ ئەقىل دېگەن بىر تەبىئىي بىر سۈپەت. كى بۇ تەبىئىي سۈپەتكە مانا زۆرۈرەتتىن ئىبارەت بولغان ئىلىم نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگىشىدۇ. ئالەتلەر ساق-سالامەت بولغان چاغدا. يەنى ئۇنى بىلىدىغان بىر ئالەتلەر بار. ئۇ قاۋۇ، كۆز، قۇلاق، بىر نەرسە كېرەكلەر، شۇ ئالەت شۇ. شۇ نەرسە سالامەت بولغان ۋاقتىدا، ئاندىكى بۇنىڭكى ئاشۇ بولغان ۋاقتىدا بىر زۆرۈرى، ئۇنى قەتئىي زۆرۈر ئىكەنلىكىنى بىلىدىغان بىر ئىلىمچۇ ھاسىل بولىدۇ. مانا ھاسىل بولغان، مانا مۇشۇنداق سۈپەتنىڭ ئۆزى، تەبىئىي سۈپەتنىڭ ئۆزى نېمە دېدى بۇلار؟ ئەقىل دېدى. ئەقىل دېگەندىن كېيىن بىزنىڭكى ھازىرقى مۇ يەردە قۇۋۋەتۇن نەپسى، قۇۋۋەتۇن لىننەپسى بىھا تەستەئىددۇ لىل ئىدراكاتى ۋە نېمە؟ لىل ئۇلۇمى دېگەن گەپنىڭ مەنىسى ئوخشاش مەزمۇنى دەيدۇ ئەمدى. دېيىلىپتۇ، بۇ ئەقىل دېگەن بىر جەۋھەردۇر. كى تېپىلىدۇ ئۇنىڭ بىلەن غائىباتنى. يەنى ئەقىل دېگەن بىر گۆھەر، يەنى گۆھەر بولغان، گۆھەرگە ئوخشىغان بىر ماددا بولۇپ، يەنى جەۋھەر، بۇ ئىنساننىڭ تەبىئىتى بولغان. مانا مۇشۇ نەرسە بىلەن ئۆزى ھېس ئەزاسى بىلمىگەن بىر نەرسە كېرەكنى ئۆزى تاپىدىغان بىر نېمە ئۇ؟ مانا بىر ئالەت بۇ. ماددا، جەۋھەر. ئۇ دەيدۇ، جەۋھەر دېگەن گەپنىڭ ئۆزى ھەرگىز ئۇ يوقىمايدۇ، مەڭگۈ، مەڭگۈ ئەبەد بار دېگەن گەپچۇ بولىدۇ، روھقا ئوخشاش. مانا بۇنداق بولۇشى نېمە بىلەن بولىدۇ؟ ۋاسائىت بىلەن بولىدۇ. ئوتتۇرىدىن كەلگەن نېمىلەر بار؟ مانا ئاشۇ غائىب بولغان بىر نەرسە بار. شۇ غائىب بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئاشۇ ئەقىل بىلەن بىلىمىز. ئۇ ئەقىل بىلەن بىلىشىمىزنىڭ ئۆزى نېمە بىلەن بولىدۇ؟ تېپىلغان ئۆزى ۋاسائىت بىلەن. يەنى ئوتتۇرىدا ما ئەقىل بىلەن شۇ ئىددىر، شۇ نەرسە بىلەن ھېلىقى غائىب بولغان ئىككىسىنىڭ ئوتتۇرىدا بىر مۇنچە ۋاسىتە بار. ئۇ ۋاسىتە بارمۇ؟ كۆز، قۇلاق، مۇشۇنداق نەرسە. مانا مۇشۇ ئارقىلىق تاپقان نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ مانا بۇنى، مانا ئەقىل دەيمىز، مۇشۇنداق بىر جەۋھەر بار، ئۇنى ئەقىلچۇ دەيمىز دەپتۇ. يەنى مەھسۇساتنى مۇشاھىدە بىلەن نېمە قىلىنىدۇ؟ كۆرۈلىدۇ. مانا بىر جەۋھەرلىك تېپىلدى، ئۇنىڭ بىلەن غائىباتنى نېمە بىلەن تېپىلىدۇ؟ ۋاسائىت بىلەن تېپىلىدۇ ۋە ئۇنىڭ بىلەن تېپىلىدۇ نېمىنى؟ مەھسۇساتنى مۇشاھەدە بىلەن. يەنى ھېسسى بىلەن ئۇقۇلىدىغان، بىلىنىدىغان نەرسىنى كۆزىمىزگە شاھىت بولۇپ، ئاشۇ قولىمىز، يا نېمە، كۆزىمىز، يا تىلىمىز، مۇشۇ نەرسە شاھىت بولۇپ ئارقىلىق بۇنى تاپقىلى بولىدۇ. مەن مۇشۇنداق تاپقىلى بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى ئەقىل دەيدىكەنمىز. ئۇنداق بولغاندىكىن ئەقىل نېمە ئىكەن؟ ئايرىم بىر نەرسە ئىكەن. ئايرىم بىر نەرسە بولۇپ، ئىنساننىڭكى روھىنىڭ ئىچىدە بولغان نەرسە شۇ، شۇكەن. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئەقىل دەيمىز، دەيدۇ. ئەمدى بۇمۇ مۇنداق بىر تەپسىر قىپتۇ بەزى ئالىملار. لېكىن بىز بۇنى نېمە دېدۇق ئۇنى؟ بۇنى ئاللا تائالا بىر ياراتقان بىر قۇۋۋەت، مەنىۋى بىر قۇۋۋەت بولۇپ، روھ. ئوخشاش روھنىڭكى بىر مەنىۋى نەرسە بولۇپ، مانا بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئىنساننىڭكى نەپسىدە بار دەيدۇ. ئىنسان نەپسى بولۇپ، بۇنىڭ ئارقىلىق ئاندىن كېيىن ئىنسانلار مانا ئاشۇ بىر نەرسە بىلمەكچى بولسا، ئۇقماقچى، ھېس قىلماقچى بولسا، شۇنىڭكى بىر قاچىسى ئالدى بىلەن شۇ يەرگە كېلىدۇ دەيدۇ. شۇ يەرگە كېلىش ئارقىلىق ئاندىن كېيىن، ھە، مانا ئۇنداق دەپ قانداقكەن، بىزنىڭكى يەۋاتقان يېمەكلىكىمىز ئاشقازىنىمىزغا كېلىپ، بۇ ئاشقازان ھەممە ئاغرىپ، ئاشتاق ئۇزى-بۇزى قىلغان دەپ، مانا پۈتۈن مۇشۇ سەزگۈ ئەزا ئارقىلىق كەلگەن مەلۇماتنىڭ ئۆزىنى ئىدراك قىلغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى بۇ ئەقىلنىڭ ئۆزىگە كېلىدىغان، روھ تەرەپتىن كېلىدىغان بىر بوشلۇق بار، قاچىدەك. شۇ قوچىنىڭ ئىچىگە چۈشىدۇ دەيدۇ. چۈشكەندىن كېيىن ئەقىلنىڭ ئۆزى ئاندىن كېيىن بۇنى ئاشۇ ماجۇپلاپ، قانداقكى زاۋۇتنىڭ ئىچىگە بىر نەرسە چۈشۈپ، ئايزىگە، مايزىگە ئارغاندەك، مانا ئەقىلنىڭ ئۆزى مۇشۇنداق قىلىدىغان بىر قۇۋۋەت بۇ، دەيدۇ. ما ئادەمنىڭ چۈشەنچىسى شۇكەن. ئانداق بولغاندىن كېيىن ئەقىل مانا ئىلىمنىڭكى نېمىسى ئىكەن ئۇ؟ مانا ئىلىمنى، ئەقىلنىڭ ئۆزى بىر نەرسە بىلىدىغانغا نېمە ئىكەن ئۇ؟ سەۋەبكەن. نېمە ئىكەن ئۇ سەۋەبكەن؟ چۈنكى ئۇنى ئىشلىتىش ئارقىلىق، مانا قاچىدەك نەرسە بولغاندىن كېيىن، ئۇنى ئىشلىتىش ئارقىلىق بۇ ئادەمدە ئۇنىڭدا بىر نەرسە چىقىدىكەن. چىققاندىن كېيىن دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئەقىل سەۋەبتۇر ئىلىم ئۈچۈن ھەم. قانداقكى ئا ئىككى نەرسە ئىلىم ئۈچۈن نېمە بولغاندەك؟ سەۋەب بولغاندەك. يەنى ئا ئىككى نەرسە ئۆزى بىر ئادەمنىڭكى ئالىم ۋە بىلىملىك، مەلۇماتلىق بولۇش ئۈچۈن ئىككى نەرسە نېمە ئىدى ئۇ؟ سەۋەبتى. ئۇنداق بولغاندىكىن ئەقىلنىڭ ئۆزىمۇ مانا مۇشۇ تەرىپىگە ئاساسەن، ئۇمۇ بىر نەرسىنىڭكى مانا بىلمىگەن، يوق بولغان بىر نەرسىنى بىلىش ۋە ئۇنى ئۇقۇش، مەلۇماتلىقچۇ بولۇش دېگەنگە نېمە بولىدىكەن ئۇ؟ سەۋەبچۇ بولىدىكەن. نېمە بولىدىكەن ئۇ؟ سەۋەب بولىدىكەن. يەنى ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق بىز بىلمىگەن باشقا بىر نەرسىگە نېمە قىلىدىكەنمىز، ئۇنى بىلىدىكەنمىز. مانا بۇ گەپ بەك مۇھىم. نېمە بۇ بەك مۇھىم؟ مانا مۇشۇنداق بولغاندىكىن ئۇ چاغىمىزدا ھېلىقى نېمىدەك سۇپەستائى، ئۇنىڭ لائەدرىيە دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، پىرقىلار بار. بىز بۇ ھەقىقەتتە يوق، ئۇققىلى بولمايدۇ، بىلەلمەيمىز، نېمە دەيدىغان. ئۇنداق ئىش يوق. بىلىشنىڭكى نېشتاق نېمىسى بار؟ ئۈچ خىل نەرسىسى بار. ئۈچ خىل نەرسە قاراشنىڭ ئارقىلىق ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلالايسىز؟ بىلالايسىز. ئۇنداق بولغاندىكىن قالغان مەۋجۇداتلارنىڭ ھەممىسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇنى بىلىشنىڭكى ئىمكانىيىتى بار. ئىمكانىيىتى بولغاندىكىن مۇشۇ نەرسىنى ئۇنداق بولسا باركەن، مەۋجۇتكەن، ئۇنى بىلىپ تۇرۇپ ئۇقۇپتۇق. ئۇنداق بولغاندىكىن مەۋجۇت نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بۇنى كىم ۋۇجۇدقا ئەچىقىپ قويدى؟ ئەمدى ساراڭلىدەك، بىز بۇ يوق ئۇ نەرسە. بىز قانداقكى ئويلىساق شۇنداق نەرسە دەپ قالساق، ئۇ چاغىمىزدا ئۇنى قايىل قىلماق تەس. ئۇنى قايىل قىلماق تەس. ماڭا ساراڭ ساراڭ گەپلەشمەيمىز دەيمىز، تۈگەيدۇ. مېنى مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ ئىمام نەسەفى يەنە ئاشكارىلىدى بۇ ئىمام نەسەفى ئاشۇ گەپنى. قانى؟ ۋە سەبەبۇن لىل ئىلمى دېگەن گەپنى. بولمىسا ئايەت نېمە دېگەن؟ ئەسبابۇل ئىلمى سالاسەتۇن دېگەن. دەپ نېمە دېدى ئۇ يەردە؟ ئۇ يەرنىڭكى ئۆزىدە ئەنە ھاسسە. ئۇنىڭدىكى چوڭ خەبىر سادىق، ئۇنىڭ ئەقىل دېدى. دېسە بولاتتى، دەپ ئايەت تۈگەپ، يەنە ما قائىدە دەينا. ئۇنداق بولغاندىكىن ئەقىلنىڭكى ئۆزى يەنە بىر مەلۇمات، ئىلىم بولۇشقا، ئىلىمنى ھاسىل قىلىشقا سەۋەب بولىدىكەن گەپنى يەنە بىر قاتار دېدى. نېمىشقا؟ نېمە جەھەتتىكى، مانا بۇ گەپتە باردۇر، نېمە، سۇمەنىيە دېگەن ئاشۇ پىرقىنىڭ خىلاپى بار، نېمىدە؟ نەزەرىياتنىڭ ھەممىسىدە. مانا ھېسسىيات ئەمەس، نەزەرىيە ئارقىلىق، يەنى مۇشۇ ئەقىل تەپەككۇر قىلىش ئارقىلىق ئۇنىڭدىن كەلگەن نەرسىلەرنىڭ ئۆزىگە بۇ ئۇنىمايدىغان، سۇمەنىيە دەيدىغان، ئاشۇنداق ھىندىستاندا ياشايدىغان، ئاشۇنداق نېمىلەر بار، بىر دىنغا ئېتىقاد قىلغان بىر پىرقە بار. ئۇلار نېمە دەيدۇ؟ ئۇلار بىز كۆزىمىز كۆرگەنگە ئىشىنىمىز. ئۇ نەزەرىيات دېگەن نەزەرىي ئەقىل تەپەككۇرىنى ئىشلىتىش ئارقىلىق ئۇنىڭدىن كەلگەن مەلۇماتقا ئۇنىمايمىز دەيدىغانلار بار. شۇنىڭ ئۈچۈن بۇنى رەت قىلىش ئۈچۈن نېمە دەۋاتىدۇ؟ ما مۇسەننىپ ئۆمەر نەسەپى، يەنى بۇ جەزمەن ئىلىم ئۈچۈن يەنى بۇ سەۋەب بولغان نەرسە دەپ ئۇلارغا رەددىيە بېرىش ئۈچۈن مۇشۇ گەپنى دېدى. يەنى نېمىگە؟ بەزى پەلسەپە مەسىلىلىرىنىڭ ئۆزىدە ئىلاھىياتتا. ئىلاھىياتتا يەنە بەزى پەسىللەر نېمىلەر؟ وبعض الفلاسفة في الإلهيات دېگەن گەپ، من خلاف سۇمەنىيەت دېگەن نېمە؟ ئەتفى. يەنە مۇشۇنى ئاشكارا قىلىشى نېمە جەھەتتىكى بىر؟ سۇمەنىيە دېگەن ئاشۇ پىرقىنىڭكى ئىختىلاپ بولغانلىقى جەھەتتىن ئۇ. يەنە ئۇنى ئاشكارا، يەنە قايتا دېيىشى، بەزى پەلسەپىلەر، بەزى پەيلاسوپلار مەن ئىلاھىياتتا نېمە قىلىدۇ، ئۇنىڭغا خىلاپلىق قىلىدۇ. ماڭا بەزى ئىلاھىيات ئۇنىمايدۇ، پەلسەپە ئۇنى. مەسىلەن، ئاللا بار، بىر مەۋجۇت، ئۇ زاتنىڭ ئۆزى قەدىم، ئۇنىڭدىن باشقا دوزاخچۇ بار، جەننەت بار، مەن قىيامەت كۈنى ئۆلگەندە قوپىدىغان ئۇ راست دېسە، ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىنكار قىلىدۇ. ئىنكار قىلغاندىن كېيىن بۇنى ئاپىرىپ يەنە ئۇنى يەنە شۇنداق دېمەي، ئۇنىڭكى سېنىڭ دېگەن ئۇ گېپىڭ خاتا. بىز بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئۆزىمىزدىكى ئاللا تائالا بەرگەن مۇشۇ ئىلمىي قۇۋۋەت ئارقىلىق، مانا ئىلمىي قۇۋۋەتنىڭ ئۆزىمۇ، مانا قۇۋۋەتنىڭ، ئىلىمنىڭ، مۇشۇ ئەقىلنىڭ ئۆزىمۇ بىر ئىلىمنى پايدا بېرىدۇ. قانداقكى سۆزۈڭ، كۆزۈڭ، مانا قۇلىقىڭ مۇشۇنداق ئۇققاندەك، بۇ نەرسىنىڭ ئۆزىمۇ نېمە؟ ئىلىمنى پايدا بېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ كۆزىمىز كۆرمىگەن يەنە بىر مەۋجۇداتتىكى ئالەمدىكى يەنە بىر نەرسىلەر بار. ئۇ قاۋۇ قەبرىدە ئازاب بولۇش، مانا، دوزاخ، جەننەت، پۇلسىرات كۆۋرۈكى، ئاللا بار، بىر مەۋجۇت دەۋاتقان، مانا مۇشۇ نەرسىنى كېرەكنىڭ ئۆزىنى بىزنىڭكى ئەقلىمىزنى ئىشلىتىش ئارقىلىق، بىز مۇشۇ يەردە بىر مۇنچە مەلۇماتلارنى كاللىمىزغا ئېلىپ، كۆزىمىز كۆرۈپ، ئاڭلاپ، بۇ يەر كاللىمىزغا قاچىلايمىز. قاچىلاپ قانداق قاچىلايمىز؟ مانا قائىدىسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ مەلۇماتنى ئۆزىنى كىم ياراتقان؟ قانداق پەيدا بولدى؟ كىم ئىجاد قىلدى؟ بۇ زات مەۋجۇتمۇ، مەۋجۇت ئەمەسمۇ؟ ھە، مەۋجۇت. مەۋجۇت بولغان بولسا، بۇنىڭكى مۇشۇنداق داۋاملىشامتى ياكى بۇنىڭكى بېشى بارمۇ، يوقمۇ؟ تۈگەمدۇ، تۈگىمەمدۇ؟ بۇنىڭ تەبىئىتى قانداق؟ دەپ ئاندىن كېيىن بۇنى تەتقىق چۈشۈرۈپ، ئاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ ئۇ دېگەن ئۆزلۈكىدىن بولمايدىغان نەرسە، جەزمەن بىر كۈچ بولمىسا بولمايدۇ. ئۇنى جەزمەن بىر قانداقكىن قالغان پۈتۈن نەرسىلەرنىڭ ئۆزىنى بىر كۈچنىڭ ئۆزى، ئۇنىڭدىن يۇقىرى بولغان كۈچنىڭ ئۆزى پەيدا قىلىپ، ئۇنى ياساپ قىلمىسا ۋۇجۇدقا چىقمايتتى. ئانداق بولغاندا بۇ نەرسە شۇ دېگەندە، ھە، ئۇنداق شۇنداقمىكەن؟ شۇنداق بولغاندىن كېيىن بىز، مەن پۈتكۈل كائىناتنىڭ ئۆزىنى يوق يەردىن بار قىلىپ، مەن مۇشۇنداق كېتىپ بارغاندىن كېيىن بىزگە نىسبەتەن يەنە بىر ئىلىم بولدى ئەنە. ئۇ ئىلىم قاۋۇ، ھە، ئۇنداق بولسا ئاللا باركەن. شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى يارىتىپ، يوق يەردىن بار قىلىپ، ئىجاد قىلىپ، مۇشۇنداق ياساپ چىققان بىر كۈچ بار. شۇ كۈچنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئاللا دەيمىز. ئۇنداق شۇ نېمە ئۇ؟ ئاللا بار دەيمىز دەيدۇ. ئەمدى بۇلارنىڭكى مۇشۇنداق ئىلاھىياتلاردا يا مۇشۇنداق بەزى پەلسەپىلەر مۇشۇنداق ئىختىلاپ قىلىشى بىنا قىلغانلىق جەھىتىدىن ئىختىلاپنىڭكى كۆپ ئىكەنلىكى ۋە پىكىرلەرنىڭكى نېمىگە بىر-بىرسىگە زىت. بۇ توغرىدا شۇ نېمە، ئاشۇ ئادەم ئىختىلاپ ناھايىتى جىق. بىز بىر نېمە دەيدۇ، يەنە بىز تارىختىن بۇيان مانا ئىككى قۇتۇپ بار. بىرسى، مانا مۇشۇ كائىناتنىڭ ئۆزى ئەبەدۇل ئەبەد ئەزەلدىن بار دەيدىغان، قەدىمىي دەيدىغان مۇشۇنداق نېمە بار، مانا قەدىمىي دەپ ئۆزى نېمە؟ مۇشۇ تەدرىجىي تەرەققىيات ۋە ئۆزلۈكىدىن پەيدا بولۇپ، ئۇنىڭدىكى چىقتى دەيدىغان ئەرستاتالىس ۋە ئەپلاتوننىڭكى نەزەرىيىسى. بۇ نېمە ئۇ؟ شۇ نەزەرىيە. شۇ نەزەرىيە. يەنە بىرسى قاۋۇ، يەنە بىرسىنىڭ ئۆزى جەزمەن بۇ كائىناتنى ياراتقان بىر كۈچ بار. ئۇ كۈچنىڭكى ئۆزى نېمە؟ ئاللا. بۇ ھەرگىز ئۆزلۈكىدىن بولۇپ قالمىدى مانا نەرسە. شۇ ئاللا بولغان شۇ كۈچ زات بۇنى نېمە قىلدى دەيمىز؟ ئۇنى پەيدا قىلدى دەيمىز. يەنە ئۇنىڭدىن باشقا نېمە دەيدۇ؟ ئۇنىڭدىن باشقا ھازىر ساراڭلار دەپ، بۇنداق بىر ھەقىقەت يوق. بۇ دېگەن خىيالىي نەرسە. مانا ما نەرسىنى تېلېفون دېدۇق، تېلېفون. مانا ئۆي دېدۇق، ئۆي. بىزنىڭ ئېتىقادىمىزدىكى نەرسە ئەمەلىيەتتە يوق دەپ تۇرۇۋالغانلار بار. بۇ نېمە بۇ؟ ئۇنىڭدىن باشقا، بۇ توغرىنىڭ ئۆزىدە يەنە ئاشۇ تارىختىن بۇيان ئۆتكەن كىشىلەرنىڭكى پىكىرلىرى نېمە؟ بىر-بىرىگە زىت. بىرسى بار دەيدۇ، يەنە بىرسى نېمە دەيدۇ. يەنە بار دېسىمۇ يەنە بار دېگەنلەر ئۆزى ھەر خىل شەكىلدە ئېتىقاد قىلىدۇ. مۇسۇلمانلار بىر خىل، ئۇلىچۇ بىر خىل. مۇشۇنداق بولغانلىق، مۇشۇ يۈزدىنكى ئاساسەن ئۇلارنىڭكى مانا ئىلاھىيەتتە بولغان مۇشۇنداق كۆز قارىشى بىر-بىرسىگە نېمە بەزى پەلسەپىنىڭ زىت. زىت بولغاندىكىن بۇلار ئىلىم بەرمەي، ئىنكار قىلىشنىڭ ئۆزى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ئەقىلنى ئىشلىتىش دېگەن ئارقىلىق بۇنىڭغا كەلمەي دېگەندىكىن شۇ مۇسەننىپ بۇ يەردە يەنە بىر قاتار وهو سبب للعلم أيضا دېگەن گەپنى قايتا دېيىشى شۇ. شۇ. ئەمدى مۇشۇنداق نېمە ئۈچۈن بۇلارنىڭكى ئىلاھىيات ۋە باشقا ئىلاھىي، يەنى ئىلاھىي دېگەن گەپ كۆزگە كۆرمەيدىغان ئاشۇ يەنە بىر دۇنيادىكى بار روھىي مەنىۋى نەرسىنىڭ ئۆزى شۇ. مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە بۇلار نېمە ئۈچۈن بۇنداق ئىختىلاپنى جىق قىلىدۇ؟ ئۇلارنىڭ پىكرى بىر-بىرسىگە نېمە ئۈچۈن ئوخشىمايدۇ؟ بۇ نېمە ئۇنداق بولىدۇ دېسە، دەيمىز بىز بۇلارغا جاۋاب بېرىپ، جاۋابىمىز شۇ دەيدۇ. جەزمەن بۇلارنىڭكى ئاشۇنداق قىلىشى، ئۇلارنىڭكى نەزىرىنىڭكى بۇزۇق بولغانلىقى جەھەتتىدۇر. يەنى نەزەر دېگەن نېمە؟ ئەقلىي تەپەككۇر. ئەقلىي تەپەككۇرنىڭ ئۆزى توغرا بولماي، ئۇنى خاتا ئاشۇنداق ئىشلەتكەنلىكى ئۈچۈن بۇزۇق بولغاندىكىن، ئۇنىڭدىن چىققان پىكىرنىڭ ئۆزى نېمە چىقىدۇ؟ ئاندىكىن بۇزۇق چىقىدۇ. شۇ سەۋەبتىن ئاشۇنداق بىرسى ئۇنداق، يەنە بىرسى ئۇنداق شۇ دەۋاتقان گەپ. ئۇنداق بولغاندىكىن زىت كەلمەيدۇ. توغرا بولغان پىكىرنىڭكى بولۇشى ئەقىلدىن، مانا ئەقىلدىن، مانا توغرا بولغان پىكىرنىڭكى، مانا ئىلىمنىڭكى پايدا بېرىشى نېمىگە زىكىر قىلمايدۇ؟ ئۇ ئىلىمنىڭكى ئۆزى پايدا بەردى دېگەن گەپ زىيان قىلمايدۇ. ئەمما ئالىمنىڭكى ئەقىلنىڭكى ئۆزىنىڭكى بۇزۇق بولغاندىكىن، بۇ بۇزۇق ئەقىلنىڭ ئۆزى ئۇنىچۇ ئاشتاق نېمە قىلىدۇ؟ ئىلىمنى پايدا بەرمەيدۇ، ئۇ توغرا. ئۇنى قىلمايدۇ، ئىلىم بەرمەيدۇ. ئەمما بىزنىڭكى نەزىرىمىز نېمە؟ بىزنىڭكى نەزەرىي تەتقىقاتىمىز ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق كەلگەن بۇ نەرسىلەرنىڭ ئۆزى نېمە؟ ئۇ توغرا. توغرا بىر شەكىلدە نېمە قىلىمىز؟ بىر كۆزىمىز كۆرگەننى قىلىمىز، قولىمىز ئاڭلىغاننى سىلاپ تۇتۇپ تۇرۇپ، ئاندىن بۇنى دەلىل قىلىپ، ئۇنىڭدىكى مۇقەددىمىنى تۈزەپ، ئاندىكى رەسمىي قانۇن چىقىرىپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىلمىي قائىدە. مانا نېمە ئۇ؟ ئىلمىي دىيالېكتىك دەۋاتقان ئىلمىي قائىدىنى مۇشۇنداق ئىلمىي پاكىتنى، ئىلمىي ئاساسنى ئاساس قىلىپ تۇرۇپ، ئاندىكى بۇنى شۇ بەكىتىمىز. بۇ نېمە بولىدۇ ئۇ؟ ئۇنىڭكى، ئانىڭكى خاتا بولۇپ قالغان بولسا، بىر قانچە مىڭ پەيلاسوپنىڭكى، بۇ پايدا بەرمەيدۇ ئەمەس، بۇ نېمە قىلىدۇ؟ پايدا بېرىۋېرىدۇ. مۇنداقچۇ قارايمىز. شۇنىڭغا بىنائەنكى جەزمەن سىز دېگەن نەرسىنىڭ ئۆزى دەلىل كەلتۈرۈشتە ئەقىلنى نېمە قىلماقلىق بىلەن، ئىشقا سالماقلىق بىلەن. ئەمدى ئەقىلنى ئىشقا سالدى. سىلەر دەۋاتقان نەرسە نېمە بار؟ سىلەر دەلىل كەلتۈرگەن، زىكىر قىلغان نەرسەڭلار. ئۇ نېمە؟ ۋاي، ئىلاھىيەتتە ئا يوق، ما يوق دەپ ئاشۇ گەپنى دېدى. دېگەندىكىن بۇ نېمە ئۇ؟ ئەقىل. ئەقىل بولغاندىكىن ئەقىلنى ئىشلىتىش ئاشتاقچۇ قىلدىڭلار. قىلغاندىكىن يەنە دېمەك، ئەقىل دېگەن مەۋجۇتكەن، ئەقىل دېگەن ئاشتاق بولىدىكەن، ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق مەلۇماتتا سىزگە ئاشتاق ئەقىلنى ھوي يوق دېگۈزگەن نەرسە شۇ ئەقىل. خاتا نېمە؟ نەزەر. خاتا ئەقىل، خاتا ئەقىلنىڭ ئۆزىنى خاتا ئىشلىتىپ قويغاندىكىن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن يەنە بىر نەرسە چىقتىكى، يەنى دېمەك نېمە ئىكەن؟ بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى جەزمەن ئۇ نېمە ئىكەن؟ ئۇ توغرا ئىكەن. سىزنىڭكى ئۇ يەر دېگەنىڭىز يەنە ئەقىلنى ئىشلەتمەيمىز. يوق، ئۇنداق بىر نەرسە يوق، ئۇنداق يوق، ئەقىل كۆزىمىز كۆرمىگەندىكىن، ھە، دېگىنىڭىز بىلەن سىز ماشۇ نەرسە كېرەكنى يوق، يا ئانداق دەپ ئىختىلاپ قىلىش، ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق چىقتىڭىز. ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق تەسىرلەنچۇ بولدى. بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ بۇ؟ مانا سىز ئاشۇ يوق نەرسە بولغان نەرسىنى ئىسپات قىلغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىزنىڭكى ما گېپىڭىز ئۆزى مۇتاناقىز. سىز نېمە دەيسىز؟ ئەقىل بىلەن بىر نەرسە ئىلىم ھاسىل بولمايدۇ دەيسىز. ئەمما شۇنداق دەپ تۇرۇپ سىز ئەقىلىڭىزنى ئىشلىتىش ئارقىلىق ما گەپنى قىلىۋاتىسىز. ئانداق بولغان گېپىڭىز نېمە؟ زىت. نېمە بولدى؟ چاتاقچىلىق، خاتا دەيدۇ. ئەگەر دېسە، بۇ پەيلاسوپلار، شۇنىڭكى جەزمەن بۇ، مانا بۇ مۇئارىزدۇر، پاسىتنىڭكى پاسىت بىلەن بولغان نېمىدۇر ئۇ؟ مۇئارىزىدۇر. يەنى، ئەقىلنىڭ ئۆزى بۇزۇقما؟ بۇزۇق بولغاندىكىن ئۇ چاغدا بۇزۇقنىڭ بۇزۇق بىلەن كېلىشىنىڭ ئۆزى زىت. نېمە ئۇ مۇئارىز؟ ئۇنداقچۇ بولمايدۇ. بىز دەيمىز، جەزمەن شۇكى يا شۇ پايدا بەرگەن بىردە بىر شەيئىنى. ئۇ چاغدا ئۆزى نېمە بولمىغاي ئۇ؟ پاسىتچۇ بولمىغاي. ياكى پايدا بەرمىگەي، ئۇ چاغدا ئۆزى مۇئارىزچۇ بولمىغاي. ئۇنداق بولىدۇ دەيدۇ. ئۇ چاغدا سىز، مانا، ئۇ ھېلىقى پاسىت، پاسىت بىلەن نېمە بولىدۇ ئۇ؟ پايدا بېرىدۇ، يەنى ئەقىلنى سىز بۇزۇق بۇنىڭ ئەقىلى، تەپەككۇرى. ئۇ چاغدا دېدىڭىز، ئۇ چاغدا بۇنىڭ بىلەن يەنە نېمىنىكى، يەنە بىر پاسىت بەردى دېگەن گەپ ئۇ زىت. ئۇ ھەرگىزچۇ بولمايدۇ. دېسە دەيمىزكى، سىز ئاش دەۋاتقان، ئاش زىت دەۋاتقان، ئاش نەرسە كېرەكنىڭ ئۆزى يا بىر شەيئىنى نېمە قىلىدۇ؟ پايدا بېرىدۇ. ئۇ چاغدا نېمە بولمايدۇ؟ ئۇ بۇزۇق بولمايدۇ. ياكى بولمايدۇ، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ھېچقانداق بىر نەرسە بەرمەيدۇ، ئۇنىڭ مۇئارىزى يوق، زىتلىقچۇ يوق دەيدۇ ئەمدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئەگەر دېيىلىپ قالسا، نەزەرنىڭكى ئۆزى ئىلىمنى پايدا بېرىدۇ دېگەن گەپ. نەزەر دېگەن گەپ ما يەردە ئەقىل تەپەككۇرنى ئىشلىتىش ئارقىلىق قىلغان نەزەرىي نېمە؟ ئىلىم. مەن مۇشۇنىڭكى ئۆزى، مەن ئىلىمنى پايدا بېرىدۇ. ئەگەر ئۇ زۆرۈرىي بولسا، ئۇ چاغدا بۇنىڭدا خىلاپچۇ، ۋەقەچۇ بولمايتتى. قانداقكى بىزنىڭكى بىر ئىككىنىڭ يېرىمىدۇر دېگەن گەپ. ئەگەر سىز نەزەرنىڭ ئۆزى ئىلىمنى پايدا بېرىدۇ، ئەگەر زۆرۈرىي بولغان بولسا، كۆزىڭىز كۆرۈپ مۇشۇنداق قىلغان بولسا، مۇشۇنداق بولاتتى. ئەمدى بۇ چاغ بولغاندا ئىختىلاپچى بولمايتتى. مەسىلەن، بىر دېگەن ئىككىنىڭ يېرىمىسى ھېچقانداق ئادەم نېمە ئەمەس، ئۇ ئىختىلاپ قىلىشمايدۇ. بۇ نېمە؟ زۆرۈرىي. ئۇنداق بولغاندىكىن، مانا ئۇنداق بولغاندىكىن، بۇ بىر مۇنچە ئادەم ئاشۇ زۆرۈرىي مەسىلىسى بىر مۇنچە ئىختىلاپ قىلىشىپ كەتتىغۇ. ئۇ ئەگەر ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى زۆرۈرىي بولسا، نېمە ئۇ زۆرۈرىي، نېمە ئۇ نەزەرىي بولسا، نېمە بوپتۇ، ئەقىل ئارقىلىق ئىشلىشى مۇشۇنداق بولغان بولسا، لازىم كېلىدۇ نەزەرنى نەزەر بىلەن ئىسپات قىلىش. ئۇ چاغدا ئەقىلنى ئەقىل بىلەن ئىسپات قىلىش لازىم كېلىدۇ. ئۇ چاغدا بۇ نېمە ئۇ؟ دەۋر. يەنى ما نەرسىنىڭ ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن مانىڭغا باغلىق. مانا ما نەرسە ۋۇجۇدقا چىقىشى مانىڭغا باغلىق. بۇنىڭكى مانىڭغا باغلىق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ۋۇجۇدقا چىقىشى مانىڭغا باغلىق، يەنە مانىڭكى يەنە نەزەرگە باغلىق. ما نەزەرىي بولغان نەرسە كېرەك، يەنە نەزەرگە باغلىق. ئەقىل تەپەككۇر چىققان، يەنە ئەقىل تەپەككۇر مانىڭغا باغلىق، يەنە مانا ئۇ چاغ دەۋر لازىم كېلىدۇ. بۇ دەۋرنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ خاتا. چۈنكى دەۋر دېگەن گەپ بىر نەرسە مۇشۇنداق ئايلىنىۋەرگەندىكىن ئۇنىڭدا بىر نەرسە چىقمايدىغان گەپ، ساراڭدەك. ئۇنىڭدا ئىككىنچى بىر نەرسە چىقمايدۇ. ئۇ يەردە توختاپ، ئاندىن كېيىن ئىككىنچى ئالىپ ئۆتسە، ئاندىن بىر نەرسە چىقىدۇ. بۇنىڭكى ئۆزى مۇشۇنداق كېلىپ قالمامدۇ دەيدۇ. دېسە دەيمىز بىز، زۆرۈرىي بولغان ئىشمۇ بەزىدە ئۇنىڭدا خىلاپچى پەيدا بولۇپ قالىدۇ. زۆرۈر بولغان ئىشمۇ. نېمىشقا؟ يا ئىنادنىڭ جەھىتىدىن، كاجلىق جەھىتىدىن. ئىناد دېگەن نېمە؟ يەنى نېمە دەيمىز ئۇنى بىز؟ كاج. ئىناد دېگەن گەپنىڭ ئۆزى، بار نەرسە ئۆزىنىڭ خاتا ئىكەن ئۇقۇپ تۇرۇپ، بىز دەۋاتقان نەرسە توغرا ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئۇنىمايدۇ. نېمە قىلىدۇ؟ جاھىل دەيمىزمۇ بىر مانا زاغرا تىلدا. جاھىل يەنى كاج. مۇشۇ كاجلىقتىن چىقىدۇ دەيدۇ ئۇ. ئۇ، بۇنى زۆرۈر، ھېچقانداق بىر ئادەمنىڭكى زۆرۈر مەسىلىلەرنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئىختىلاپ قىلمايدۇ. ئىختىلاپ قىلماي، ئا يەردە ئۆزىنىڭكى كاجلىقىدىن، ئىنادلىقىدىن ئۇ يەردىن چىقىدۇ. ياكى ئىدراكتا قۇسۇر بولغانلىق جەھىتىدىن. ئۇ ئادەمنىڭكى كۆزى يا قۇلىقى ئاڭلىغان نېمىسىدە بۇنى ئاشۇ نەرسىنى مېزىشنى تېپىشتا نېمە بار ئۇنىڭدا؟ كەمچىللىك بار. يەنى تولۇق ئاڭلىمىدى ياكى تولۇق كۆرمىدى، يا تولۇق سىلاپچۇ ئۇنى بىلمىدى، يا تولۇق ئۇنى بۇراپچۇ قىلمىدى، ياكى تولۇق ئۇنىچۇ ئاغزى يەپ بېقىپچۇ ئۇنى بىلمىدى. قىلماقاندا بىر تەرەپ مۇنداق قىلىپ قويۇپلا، يەنە بىر تەرەپ مۇنداق قىلىپ قويۇپ، بۇراپ قويۇپلا، ھە، مۇنداقكەن دېدى. دېگەندەك بولمىسا، ئۇ مەسىلىنىڭ ئۆزى شۇنداق زۆرۈر. شۇڭا بۇ يەردە زۆرۈر بولغان ۋاقتىدا ھەممە تەرەپنى ئومۇميۈزلۈك قارىماي، نېمە، قىڭغىر، يېرىم، كەمتۈك قاراپ قويۇپ، شۇڭا ئۇ شۇڭا ئىختىلاپ چىقىدىغان گەپ. بۇ دەيدۇ. چۈنكى نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئىنسانلارنىڭكى ئەقلىنىڭ ئۆزى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ، پىترەتنىڭ ھېسابى بىلەن. ئاللا تائالانىڭكى ئەسلى يارىتىلىشى ئېتىبارى بىلەن ھەر بىر ئادەمنىڭكى ئەقلى يەنە بىر ئادەمگە تامامەن نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. بۇ پۈتۈن ئەقىللىق ئۆلىمالارنىڭ بىلئىتتىپاق گەپ. نېمە بىلئىتتىپاق؟ بەزى ئادەمنىڭ ئەقلى بەك يۇقىرى، بەزى ئادەمنىڭ ئەقلى نېمە؟ بەك تۆۋەن. بەزى ئادەم نوۋان، بەزى ئادەم نېمە؟ نورمال، بەزى ئادەم ئەڭ تۆۋەن دۆت، ئەقىلنى ئىشلىتىشنى بىلمەيدۇ. بۇ ئەسلى ئىنسانلارنىڭ يارىتىش تەبىئىتى بۇ بار نەرسە. بار نەرسە بولغاندىكىن شۇڭا، شۇ ھەر خىل زۆرۈر، ئاشۇ ئوپئوچۇق مەسىلىسىدە بىرسى ھېلى ئۇنداق، ھېلى بىرسى بۇنداق، ھېلى بۇنداق دېيىش سەۋەبچۇ شۇ. مانا ئاقىل كىشىلەرنىڭكى ئىتتىپاقى بىلەن، مانا بۇ نېمە، پىترەت ھېسابى بىلەن نېمە بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ۋە ئەسەرلەرنى دەلىل كەلتۈرۈش بىلەن. نېمە؟ ئەسەركى ئىزىنى. بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى مۇنداق، مۇنداق دېيىش ئۈچۈن ئۇ نەرسىنىڭكى ئىز قالدۇرغان نېمىلىرى بار، ئەسەرلىرى بار. ئىز قالدۇرغان ئاشۇ نېمىلىرى بار، ئىز، ئاشۇنداق بىر بولىدىغان بىر ئامىل نېمىلىرى بار. مانا مۇشۇنى دەلىل كەلتۈرۈشنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ ئۇلار؟ بۇنىڭدا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بەزىلەر ما نەرسىنىڭ ئۆزىنى، مانى ئىز كەلدى، ئىز بولغاندىن كېيىن مانى قىلىمەن، دەلىل كەلتۈرىمەن دەپ، يەنە بىر قىلىمەن. بۇنى دەلىل قىلىشقا ئاندىن كېيىن يەنە بىر نەرسە چىققاندىن كېيىن بۇنىڭ ئوخشىمىغان، ئەسلى زاھىر بولسىمۇ، زۆرۈر بولسىمۇ، ئاندىن ئوخشىمىغان بىر پىكىرچۇ چىقىپ قالىدۇ دەيدۇ. ۋە خەۋەرلەرنىڭكى شاھىتلىقى بىلەن. چۈنكى ئىنسانلارنىڭ ئەقلى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. بىرىنچىسى، مانا پىترەت ھېسابى بىلەن، ئىككىنچىسى، ئەسەر، يەنى ئىزلاردىن كۆزىمىز كۆرگەن مۇشۇنداق ئىزلارنىڭكى ئاشۇنى دەلىل كەلتۈرۈش بىلەن. ئۈچىنچىدىن، ئۇ خەۋەرلەرنىڭ ئۆزىنىڭكى نېمىسىدىن گۇۋاھلىق بېرىشنىڭكى نېمىسى بىلەن بولىدۇ؟ ھېسابى بىلەن بولىدۇ. يەنى، خەۋەرنىڭ ئۆزى بىر ئادەم گۇۋاھلىق بېرىپ مۇنداق دېيىشتە، بىز تولۇق بېرىدۇ، بىز بىر تەرەپنى بېرىدۇ، يەنە بىر تەرەپنى، يەنە بىر يامان نىيەتنى بېرىدۇ. ئۇ بولغاندىن كېيىن، ئۇ بولغا ۋەقە ئوخشاش. ئوخشاش بولۇپ، بۇ يەردە بىرسى ئانداق، يەنە مۇنداق قىلىشنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭ خەۋەرنىڭكى بېرىشتە كۆرگەن يا ئۇققان يا بىلگەن يا شۇ مەيدان بولمىغان ياكى بولغان. مۇشۇ ئېتىبار بىلەن بىر-بىرسىگە نېمە قىلمايدىغان گەپ، ئوخشىمايدىغان گەپ. بۇ يەردە ئوخشىمىغان سەۋەبى مۇ يەردىن كېلىدۇ دەيدۇ. بولمىسا زۆرۈرىي بولغان ھېچقانداق بىر نەرسە ئىختىلاپ قىلماسلىقى كېرەك. شۇڭا مۇشۇنداق بولدى. ۋە نەزەرىي بەزىدە سابىت بولىدۇ. يەنى نەزەرىي دېگەن گەپ ئەقلىي، نەزەرىيۋى نەرسە گاھى سابىت بولىدۇ، نەزىرى مەخسۇس بىلەن سابىت بولىدۇكى، ئۇنىڭدىن نەزەر بىلەن شۇ ئىبارەت كەلتۈرگىلى بولمايدۇ. مەسىلەن، بىر نەزەرىيۋى بىر نەرسە بار. نەزەرىيۋى بىر نەرسە كېرەك بولسا، نەزەرىيۋى نەرسە ئارقىلىق ئۇنداق نېمە قىلغىلى بولمايدۇ ئۇنى. يەنى نەزەرىيۋى بىر نەرسە بولغاندىن كېيىن، ئۇ چاغدا نەزەرىي بىر نەرسە بىلەن مەخسۇس بىر نەزىرى بار. شۇ قىلىش ئارقىلىق ئۇنىڭدىن بىر نەرسە سابىت قىلىمىز. ئۇنىڭدىن كۆزدە ئاغزىمىز دېيىش ئارقىلىق مانا ئەمەلىيەت كۆزىمىز كۆرسىتىپ تۇرۇپ، مۇنداقچۇ دېگىلى بولمايدۇ دەيدۇ. بۇنداق بىر مەسىلە بار. قانداقكى دېيىلدى مەسىلەن، ئالەم ئۆزگىرىشىدۇر. شۇڭا ئالەم دېگەن نېمە؟ تەبىئەت دۇنيانى ئۆزگىرىپ تۇرىدۇ. بىردەم قىش، بىردەم ياز، بىردەم كېچە، بىردەم كۈندۈز، بىردەم ئاغرىق، بىردەم سالاق، بىردەم نېمە ئورۇق، بىردەم سېمىز، بىردەم ئاقساق، بىردەم نېمە توكۇق دېگەنلىدەك، مانا مۇشۇنداق نېمە قىلىپ تۇرىدۇ. بىردەم قۇرۇپ كەتتى، بىردەم ئۆسۈپ كەتتى، بىردەم يېشىل بولدى، بىردەم يوقاپ كەتتى. تەبىئەت شۇ. بىردەم سۇ ئېقىپ كەتتى، بىردەم يامغۇر يېغىپ كەتتى دېگەندەك. مانا مۇشۇ تەبىئەتنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۆزگەرگەن. دېمەك، قىلىپ تۇرۇپ ئۆزگىرىپ تۇرىدۇ دەيمىز. دېگەندىن كېيىن، ھەر قانداق ئۆزگەرگەن نەرسە پەيدا بولغۇچىدۇر، نېمە؟ يېڭىدىن پەيدا بولغۇچىدۇر دېگەندىن كېيىن، نېمە دېگەن گەپ بولغاندىن كېيىن؟ ھە، ئالەمنىڭ ئۆزى پەيدا بوپتۇ، شۇ بۇڭلا، بۇرۇن يوقكەنما دەيدۇ. شۇنىڭ بىلەن پايدا بېرىدۇ. مانا نېمىنى؟ ئىلىمنى، ئالەمنىڭكى پەيدا بولغانلىقى بولغان ئىلىمنى بىز زۆرۈر. ئاشۇ گەپ ماقۇل دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئالەم يېڭىدىن پەيدا بوپتۇ، بۇرۇن يوقكەن. جەزمەن بۇنى پەيدا قىلغان بىر كۈچ بار دېگەنكەن، ئاپتوماتىك ھالەتتە نېمە قىلىدۇ ئۇنىڭغا؟ كۆز كۆرگەندەكچۇ ئۇنىڭغىچۇ پەيدا قىلىدۇ. ئەمدى مۇشۇ مۇشۇنداق. لېكىن بۇ گەپنىڭ ئۆزى ئەمەس نېمە؟ خۇسۇسىي، مۇشۇ نەزەرنىڭ خۇسۇسىيىتى ئەمەس. مۇشۇ نەزەرنىڭ نېمىسى ئەمەس؟ خۇسۇسىيىتى ئەمەس. بەلكى ئۇ نەزەرنىڭكى سەھىھ. نەزەرنىڭكى خۇسۇسىيىتى، نەزەر بولغاندىن كېيىن ھەممىسى ئۇنداق قىلدى ئەمەس. نېمىشقا؟ نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، بەلكى شۇ خەۋەرنىڭ ئاشۇنداق توغرا بىر يەكۈن چىقىرىشىنىڭ ئۆزى شۇ نەزەرنىڭكى سەھىھ بولۇشى. يەنى نېمە؟ گەپنىڭ مۇقەددىمىسىنىڭ توغرا بولۇشى ھەم ئۆزىدىكى شارائىتلىرىنىڭكى ھەممىنى تولۇق بىر شەكىلدە ئەكېلىشكە لايىقچۇ بولۇشى. ئۇنداق بولغاندىكىن، ئۇ گەپنىڭ ئۆزىنى سىز باشتا دېگەن ۋاقىتتا توغرا نېمە قىلىپ، ئۇنى توغرا تەپەككۇر قىلىپ، دېگەن گەپنى ئۆزى توغرا تەلەپپۇز ئىشلىتىپ، ئۇنى توغرا بىر دېيەلمىسىڭىز، ئۇ گەپنى ھەرقانچە توغرا قويسىمۇ، ئۇ چاغ خاتا گەپنى قىستۇرۇپ قويۇپ، ئوشۇق گەپنى ياكى ئارتۇق گەپنى كەمتۈك يا ئوشۇق قىلىپ قويسىڭىز، ئۇ چاغ نېمە چىقىدۇ؟ چىقىدۇ. ئۇ مۇقەددىمە نەزىرى بولغان نەرسە ئۆزىدىن ئۇنىڭ چىققان نەرسە يەنە شۇنداق چىقىدۇ. نېمە چىقىدۇ؟ چىقىدۇ. ئۇ چاغدا بىزدە نەزىرى بولغان نەرسە ھەممىسى نەزىرى بولغان، سەھىھ بولغان ئۇنداق ئەمەس. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ يەرنىڭكى ئۆزىدە ئاشۇ نەرسىنى دەلىل قىلىشنىڭ ئۆزىدە ناھايىتى توغرا، ناھايىتى بەك نېمە، قېلىپلىق، ھەممە نەرسە ئېتىراپ قىلغان شەكىلدە دېيىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بىزدە ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ ھەقىقەتنىڭ ئۆزىگە مايىل قىلغىلى بولىدۇ. بەس ئانداق بولغاندىكىن بولىدۇ، ھەر نەزىرىكى، ھەر نەزەر، يەنى ئەقىل بىلەن تەپەككۇر بىلەن قىلغان بىر نەرسىكى ئۇ سەھىھ. ئۇ ئۆزىنىڭكى شارائىتلىرى بار، ئۇنىڭ شەرتلىرى بار، بىر قانچە شەرتلىرى بار. ئۇ مۇقەددىمىدىكى كۇبرا، سۇغرا دەيلى مەنتىقنىڭ ئۆزىدە. كۇبرا، سۇغرانىڭكى ھەممىسىنىڭكى ئاشۇ نەرسىگە تولۇق بىر ئەكەلگەن بولساق، شۇنىڭكى شەرتى تولۇق چۈشكەن بولسا، ئاندىن كېيىن بۇ نەرسىنى نېمە قىلىدىغان گەپ ئۇ چاغدا؟ بۇ گەپنىڭ ئۆزى ئاندىكى توغرا بولىدىغان گەپ. ئۇ چاغدا يەكۈننىڭ ئۆزى، ھۆكۈمنىڭ ئۆزى توغرىسى چىقىدۇ. مۇنداق چىقىشى چىقىدۇ. ئۇ چاغدا ئىلىمنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا پايدىچۇ بېرىدۇ. ئەمدى مۇشۇ مەنئىنى تەھقىقلاشتا زىيادە تەپسىل باركى، بۇ كىتابقا نېمە قىلمايدۇ؟ لايىق بولمايدۇ. يەنى مۇشۇ مۇنداق بولمايدۇ يا بولىدۇ دېگەن گەپنى رەسمىي تېكىست چىقىرتىپ، ئۇقتۇرۇپ، چۈشەندۈرۈپ قىلىش ئۈچۈن، ئۇنى دېيىش ئۈچۈن ما كىتابنىڭ ھەجمى شەرھى ئەقائىد نىسبەتەن كىچىك كىتاب. بۇ يەردە لايىقچۇ ئەمەس. بۇنىڭدىن باشقا ناھايىتى ئۇزۇن نېمىلەر بار، كىتابلار بار. سىز شۇ كىتابقا مۇراجىئەت قىلىڭ بۇنى، دەيدۇ. بىز ئەمدى مۇشۇ گەپنىڭ ئۆزىنى ھازىرقى دەۋرىمىز ئۆزىدە، بولۇپمۇ مۇشۇ دەۋرىمىز ئۆزىدە مۇشۇنداق گەپنى قىلىشنىڭكى ئۆزىنى رەسمىي بىلىشىمىز كېرەك. ھازىر ئىنسانلار قانداق بولۇپ كېتىپ بارىدۇ، ھازىر شۇنداق تەرەققىي قىلدى دېگەن زاۋۇتنىڭ ئۆزىدىمۇ ھەممىسى دېگەن ئىنسانلارنىڭ كۆپىنچىسى دىنسىز. مەن مۇسۇلمان بولغان ئادەم دېگەن ئادەم دىندىن چىقىپ كېتىپ بارىدۇ. دىندىن شەك قىلىۋاتىدۇ، دىنغا ئىشەنمەيۋاتىدۇ، دىندىن يىراقلىشىپ كېتىپ بارىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى ئاساس پىكرى، پىكىر نېمە؟ پىكىر داۋا قىلىش كېرەك. پىكرى نەزەر، پىكىر داۋا قىلىش ئۈچۈن ئۇ چاغدا بۇنىڭكى ئەقىلگە ئۆتكۈدەك، مەنتىق ۋە ئۇنىڭدىن باشقا بولغان قائىدىلەرگە رەسمىي مۇۋاپىق بولغان توغرا بىر ئاشۇ نېمىنى، مۇقەددىمىنى تۈزەپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمگە نېمە قىلىش كېرەك؟ ئاندىن كېيىن ئۇ گەپنى ئۆزى رەسمىي نېمە قىلىدۇ، ئۇ چاغدا پايدا قىلىدۇ. ئۇ چاغدا ئۇ ئادەم نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ توغرا ھەقىقەتنىڭ ئۈستىدە تۇرۇپ، ھەقىقەتكە ياكى قايتىپ چۈشۈپ كېلىدۇ. بولمىسىچۇ؟ ئۇ گەپنى قالايمىقان نېمە قىلىش ئۇقماي، بىز ئۆزىگە دېسەك، ما ئادەم گېپى مۇنداق دەپ، ئۇ چاغدا ئۇ ئادەم ئۆزى سەۋىيەلىك ئادەم بولغان، ئۇنىڭ لايىقىراق بىر گەپنى قىلمىساق، ئۇنىڭ ئەقلىدىن يۇقىرىراق. ئۇ چاغ قانداق بولىدۇ ماڭا دەپ گەپنى ئىشلىمەيدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىلمۇ تەۋھىد دېگەن ئالاھىدە بۇ تەرەپتە بەك يۇقىرى. نېمە ئۇ بەك يۇقىرى؟ ئەمدى مۇقەددىمىنى دەيلى ئەمدى. بىز ئەمدى كەلتۈرگەن مۇشۇ ئاساس قىلىمىز. ئەل ئالەمۇ مۇتەغەييىر. ھەممە ئادەم ئالەم ئۆزگەرىشكە كۆزۈن كۆرۈپ ئۆزگەردىغۇ مانا. ھە، بۇنى ئاساس قىلدۇق. ئىلمى توغرا بولدى. ئۇنداق ئىكەن، ھەر قانداق ئۆزگەردى دېگەن نېمىگە؟ پەيدا بولدى دېگەن گەپ. پەيدا بولدى، بۇرۇن يوقتى دېگەن گەپ. ھە، ئۇنداق پەيدا بولسا كىم پەيدا قىلدى ئۇنى؟ دەيمىز. ئەمدى بۇنى نېمە دەيدۇ؟ ئالەم قەدىم دەيدۇ. يەنى نېمە دەيدۇ؟ ئالەمنى ئۆزى بىر نەرسە قوشۇۋالىدۇ. قوشۇپ نېمە دەيدىغان گەپ؟ ھەر قانداق نەرسە مەن چوڭ بولغان تارتىپ مۇشۇنداق باركەن. بار بولغاندىن كېيىن ھېچقانداق قىلماپتۇ، يا قوپۇپ كەتمەپتۇ، نەچچە مىليون يىل بوپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر قانداق مۇشۇنداق نەرسە قەدىم بولىدۇ. قەدىم بولغاندىن كېيىن ئۇ چاغدا بۇنى ياسىدى، بۇنى ياراتتى دەيدىغان يەنە بىر دۇنيادىكى ماددىي دۇنيادىن باشقا بىر دۇنيا يوق دەپ ئاشۇنداق دەۋالغان گەپ. دېگەندىكىن بۇنىڭكى ئاش دېگەن گېپىنىڭ ئۆزى، مانا بىزنىڭ كۆرگەن نەرسە توغرا مەسىلەن، مەن چوڭ بولغاندا ئاتا-بوۋام تارتىپ مۇشتاقكەن، قۇياش ئايلىنىۋېتىپتىكەن، زېمىن مۇشتاقكەن دېگەندىكى بۇ بىر گۇمانىي نەرسە. بۇ دەلىل ئۈچۈن يارىمايدۇ. نېمە قىلمايدۇ؟ سېنىڭ ئۆمرۈڭ قانچە؟ 60، 70، 80 يىل. سەن مۇشۇنى قاراپ مېنىڭ مۇشۇنداق بولدى، مانداق دەپ، ئۇ كىچىككىنە جۈزئىي كەمتۈك بىر نەرسە دەلىل قىلساڭ بولامدۇ؟ بولمايدۇ. ھە، ماقۇل. سېنىڭكى ئاشۇنداق دېسەڭ، ھەممە نەرسىنىڭ ئۆزى مۇشۇنداق زەنجىر زامان تەرەققىيات بىلەن بولدى دېسەڭ، مەسىلەن، ھازىرقى ئىنسانلار دەيلى، بۇ ئىنسانلارنىڭ مۇشۇنداق زەنجىر زامان بىلەن ئەڭ يۇقىرى ئادەم ئەلەيھىسسالام، بىز شۇنداق دەيمىز. بۇنى نېمە دەيدۇ؟ ئادەم ئەلەيھىسسالام يوق دەيدۇ. ئادەم ئەلەيھىسسالام بارمايدۇ، بۇ ئادەم ئەلەيھىسسالام ياراتمىغان. بۇ مۇشۇنداق تەدرىجىي تەرەققىي قىلىش ئارقىلىق ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئالدىدا مايمۇنلار بارتى، مايمۇندىن نېمە بارتى، ھېلىقى شەنبەرزەر، نېمە ئاشۇ بارتى، ئۇنىڭدىن كېيىن ئاندا مۇنداق بارتى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق بىر نەرسە بارتى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق تەرەققىي قۇتتى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق دېڭىز سۇتى، سۇتى دەپ مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئالەمنى خىيالىي، ئۆزى ھېچقانداق بىرنى كۆرمىگەن، ئاڭلىمىغان، ئۆزىنىڭكى يامان ئېتىقادىغا ئاساسەن بۇ دەلىل قىلغان. بولمىسا نەچچە مىليون يىل ئۆتتى، ئۇندىن كېيىن مۇنداق قىلىپ كىم كۆردى ئۇنى؟ كىم كۆردى؟ كۆردى بولمىسا ياق دەيدۇ. نەدىن ئۇقتۇڭ؟ ھە، كىتابتا باركەن. كىم ئۇ؟ كىتابنىڭ ئىسمىنى ئۇقمايدۇ. ھەتتاكى يازغان ئادەم كىم ئىكەنلىكىنى ئۇقمايدۇ. ئۇقسىمۇ، بەزى تەرەپنى ئۇقسا، مەسىلەن، ھازىرقى دارۋىن، ماركس دېگەندەك. ئۇ ئادەم قانداق بىر ئادەم ئىدى؟ ئۇنى ئۇقامسەن؟ قاراپ تۇرىدۇ. شۇنىڭ بىلەن بۇنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا بۇنى مات قىلىمىز. يەنە دېمەك، بىزنىڭكى مۇشۇ ئىلمىي ئەقىدىنىڭ ئۈستىدىكى مۇشۇ دەلىلنىڭ ئۆزىنى بىلىشنىڭ ئۆزى ناھايىتى بەك مۇھىم. نېمە ناھايىتى بەك مۇھىم؟ گەپنىڭ ئۆزىنى نېمە قىلىشىمىز؟ بىر شەكىلدە ئۆزىنىڭكى، ئاي، گەپنىڭ ئۆزىنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى بىلىشىمىز كېرەك. كىتاب جىق ئوقۇپ، بولۇپمۇ بىز ئۇيغۇر بولغاندىن كېيىن ئۇيغۇر مىللىتىگە خىزمەت قىلىش ئۈچۈن ئۇيغۇر ئەدەبىياتىنى ناھايىتى ئوبدانچە ئوقۇشىمىز كېرەك. ۋە كىتابنى ئوبدان ئوقۇپ، ئوقۇماي ئىككى تەرەپكە قاراپ، ئاندىن ئىككى نېمە؟ مۇتلەق ھەق. ھەر قانداق ۋاقىتتا غالىب چىقىپ كېلىمىز. بۇنىڭ ئۈچۈن غالىب كېلىمىز دەپ شۈك تۇغۇلمايدۇ. ئۈچۈن ئوقۇش. الحمد لله.